بکھ تے تریہہ دا ماتم اتھاں جتنے تاݨی ہوسی۔ پہلا کلمہ روٹی، ݙوجھا کلمہ پاݨی ہوسی۔ بکھ تے تریہہ دا ماتم اتھاں جتنے تاݨی ہوسی۔ پہلا کلمہ روٹی، ݙوجھا کلمہ پاݨی ہوسی۔ آہا۔ اور کپڑاں دے وچ ساوے رنگ کوں او گھن کے آیا ہے۔ آہا۔ منصور نظر۔ کپڑاں دے وچ ساوے رنگ کوں او گھن کے آیا ہے، جئیں وی چٹے کپڑے اتے ساوی چھاݨی ہوسی۔ واہ، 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 واہ۔ اور ایک غزل کہ جیویں تیں مزدور کوں کڈھے اپݨی مل دے وچوں، جیویں تیں مزدور کوں کڈھے اپݨی مل دے وچوں، میکوں لڳدا ہے اللہ ٹر ڳئے تیݙے دل دے وچوں۔ کیا بات ہے یار، واہ واہ۔ جیویں تیں مزدور کوں کڈھے اپݨی مل دے وچوں، میکوں لڳدا ہے اللہ ٹر ڳئے تیݙے دل دے وچوں۔ اور ساکوں جیندا دیواراں دے وچ چنواوݨ والا، ساکوں جیندا دیواراں دے وچ چنواوݨ والا، ساݙی رت دی خوشبو آسی ہر ہک سل دے وچوں۔ اور دل تاں میݙا ہئی جو گھر دے سودے پورے گھنساں، دل تاں میݙا ہئی جو گھر دے سودے پورے گھنساں، لیکن کجھ نہیں بچا بجلی آلے بل دے وچوں۔ ہائے ہائے، واہ واہ، بس بے حال، کیا بات ہے۔ مہربانی۔ اور ایک شعر ہے کہ تنگ تھی کے تلوار سنبھالی ٻیٹھے گودے کیتے، تنگ تھی کے تلوار سنبھالی ٻیٹھے گودے کیتے، اڄ ہک جنگجو نکلا ٻیٹھے ہک بزدل دے وچوں۔ اور ایک ٻئی غزل کہ بے صحتا یا کرماں آلا تھی سڳدا ہے، بے صحتا یا کرماں آلا تھی سڳدا ہے، کہیں وی روپ وچ اللہ تعالیٰ تھی سڳدا ہے۔ واہ واہ۔ اور گودے سئیں الوایا ہے تاں پتہ لڳا ہے۔ واہ واہ۔ گودے سئیں الوایا ہے تاں پتہ لڳا ہے، بندہ اندروں ایݙا کالا تھی سڳدا ہے۔ اور جیندے اندر ݙیوا ٻجھا ٻجھا رہندا ہے، میݙے ہاں اچ اوہو جالا تھی سڳدا ہے۔ اور میکوں اکثر خواباں دے وچ ݙانور ݙسدن، میکوں اکثر خواباں دے وچ ݙانور ݙسدن، میݙیاں اکھیاں دے وچ جالا تھی سڳدا ہے۔ مہربانی۔ مہربانی۔ اور پکھی جیڑھے بکھ توں شہر دو آندے پئے ہن، پکھی جیڑھے بکھ توں شہر دو آندے پئے ہن، مرشد دے دربار کوں تالا تھی سڳدا ہے۔ واہ واہ۔ اور چند شعر ہک غزل دے کہ کجھ ٻالیں کوں مذہبی ملاں آ جوشیلا کیتا ہے۔ منصور تیݙی نظر۔ کجھ ٻالیں کوں مذہبی ملاں آ جوشیلا کیتا ہے، ݙر توں دھولی جنگل آلے پاسے ہیلا کیتا ہے۔ اور دھولی دھول وڳیندا رہیا ہے، اساں کٹھے تھی ڳئے ہیں۔ دھولی دھول وڳیندا رہیا ہے، اساں کٹھے تھی ڳئے ہیں۔ وت کہیں اللہ آلاں ساکوں تیلا تیلا کیتا ہے۔ اور تہاݙی اتھاں شہر اچ بھولا کوئی کامیابی کونی، تہاݙی اتھاں شہر اچ بھولا کوئی کامیابی کونی، وسبے دے ماحول تہاکوں ٻہوں شرمیلا کیتا ہے۔ اور ایکوں اپݨے عاشق دی اڄ ݙے ڳن لوک سپاری، ایکوں اپݨے عاشق دی اڄ ݙے ڳن لوک سپاری، تہوں تاں اپݨے تھوݙیں کوں اڄ ایں زہریلا کیتا ہے۔ واہ واہ۔ اور آخری غزل کہ ٻیا صحرا دی کیجھی دھاں نکلے، ٻیا صحرا دی کیجھی دھاں نکلے، ݙیکھ دریا وچوں دھواں نکلے۔ اور توں جو آہدیں مسیت نہیں آندا، میں نہ چاہندا جو میݙا ناں نکلے۔ واہ واہ۔ توں جو آہدیں مسیت نہیں آندا، میں نہ چاہندا جو میݙا ناں نکلے۔ اور لوکاں اللہ کوں گھیر گھدا ہئی، لوکاں اللہ کوں گھیر گھدا ہئی، ہک ہک اللہ حسین تاں نکلے۔ آہا، واہ۔ مہربانی۔ لوکاں اللہ کوں گھیر گھدا ہئی، ہک ہک اللہ حسین تاں نکلے۔ اور تیر حرمل تیں کیجھا مارا ہے، تیر حرمل تیں کیجھا مارا ہے، ایجھے کمسن کوں تیݙا ہاں نکلے۔ ہائے، ہائے، ہائے۔